فونديليس تسهل طياب المرأة الجزائرية. فونديليس ماما طيب بيها. فونديليس نطيب بيها. مرحبا بكم. واش جبتي ليتيسيا اليوم؟ اليوم راني حابة ندير le flan renversé maison. Oh Oui. ما نعرفوش انا هذا. Flan يتقلب. يتقلب. صافي نحن ما نتقلبوش حنايا. يا مليح كي ما نتقلبوش حنا كاع bien. انتم ما تقلبوش. Alors, pour le flan renversé, نسحقوا caramel. Alors, عندنا هنا 150 g de sucre pour le caramel. كراميل الحليب تانيك و 150 g pour le flan, نسحقوا 150 g تاع سكر. يجي حلو. 1 litre تاع الحليب باش يجي حلو bien sûr. Flan مالح. كان يجي نص نص، عضه مالحة عضه حلوة. خلاص دوك من بعد شوية نديرو مالح، تبعونا من بعد نديروه مالح. Alors نسحق 150 g de sucre، 1 litre de lait، نسحق 6 بيض entiers و 2 jaunes d'œufs، تسمى هنا كاين 8، zeste d'orange، zeste de citron et une cuillère de vanille. هذا ما كان سهل ماهل. Voilà. بعد كيفاش يطيب؟ كيفاش ولا يطيب في ال four au bain-marie في les واسمهم؟ Les ramequins. Les ramequins. Bon نحطو كراميل في les ramequins ومن بعد نديرو ال mélange تاعنا، دوك تشوفوا كيفاش راح نخدموه. ومن بعد كي نفرغو فوق الكراميل ونرمو le tout داخل ال four au bain-marie. تبعوا معنا دوك ما حتشوفوا كيفاش راح نديروه. انا دوكا واش نقدر ندير لك؟ دوكا دير الكراميل. هذا ما كان. هذا ما كان. انا je vais commencer بالبيض. خلوها تسخن شوية. خلوها تسخن الاخرى ياك. نديرو الكراميل. كيما تحب. وندير بشوية برك. ديرو même temps الماء تاع الحليب يسخن. بصح شعلو بلا عقل، لازم كراميل هو اللي يطيب الاول. OK اصبر نشعل النار قبل. شعلها بلا عقل، نقص لها مليح. كاين لتر ما تما. Alors pour 1 litre de lait نسحقو 10 cuillères تاع حليب موندور. Voilà, دوكا نزيد les 150 غرام تاع السكر. نسيت ما شعلتش le four par contre à 150 degrés باش يسخن. 10 حليب ام وجدان. Alors, je mélange bien هنايا، نزيد la vanille. وهذا جاب يجي بنين بزاف على الاخر. Bah oui, c'est sûr. Déjà qu'il est riche en protéines. Alors, دوكا نديرو شوية zeste d'orange الحليب، tiens، وشوية zeste de citron. زيد شوية parce que يمد un parfum ال flan. سيوه تشوفوا شحال بنين بزاف. C'est bon, ça suffit normalement. زيد شوية زيد شوية. عطيني نحط. ما تحرقش، زيدي السكر الاخر. OK دوكا زيد le zeste de citron برك الحليب. c'est bon c'est bon. C'est bon. Alors الحليب تاعنا راهو يطيب. Le caramel. Oui. À petit feu باش لازم قبل الكراميل هو اللي يوجد الاول. ونروحو نرميتيها مع الاخر. نروحو نرميتيها مع وسمو. رميتيها مع الاخر. Alors le caramel راه واجد. الكراميل تاعنا واجد، نبداو نرمو الداخل. Je vous conseille aussi le flan هذا السحور parce qu'il est riche en protéines, mais il est consistant 3 de la journée bien. C'est bon. Le temps يبرد الكراميل تاعنا شوية، نسرحو شوية الحليب هذا باش يطيب et on va mélanger كلش مع البيض et ça sera prêt ونديروه le four pour 15 minutes à 20 maximum. ال flan تاعنا واجد، رانا ولينا، نتمنى عجبتكم هذه la recette تاعنا وصحة فطوركم. Alors, je vais vous expliquer عفسه اللي ما فهمتها لكمش. Le flan كي درتو le flan كي درتو le four في ال bain-marie باش نعرف اذا طاب ولا لا لا، avec un couteau je vais piquer هكا، اذا خرج لي plutôt le couteau موسخ، ça veut dire plutôt فيه شوية ماشي وسخ، فيه شوية flan، ça veut dire مازال ما طاب، لازم يجي ال couteau ناشف كيما ال gâteau، c'est la même chose. وثاني كي نحيناه avec un couteau tout autour et on l'a renversé على l'assiette. نتمنى تكون عجبتكم la recette، ان شاء الله تعاودوا لها. نقول لكم صحة فطوركم، واذا حبيتوا تعاودوا تشوفوا la recette ما عليكم غير تروحوا les réseaux sociaux تاعنا اللي هما فيسبوك، انستغرام، يوتيوب. Connectez. صحة فطوركم وبقاو على خير. ماما طيبت لنا crème de poulet à la crème فونديس 3 poivres. فونديليس تسهل طياب المرأة الجزائرية. فونديليس ماما طيب بيها. فونديليس نطيب بيها. Thank you.